السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھیا، کیڑھے علاقے دے وے؟ تہاکوں اتھاں نویں دفعہ ݙٹھے سے۔ علاقہ بھائی جان کتیاں دا ہوندے۔ تے میں ہی تہاݙے کولوں ایں واسطے پچھے۔ حمزہ اڄ موٹا میکوں لڳدے سکولوں کھلے کھادی ودا۔ ودا ہی غصے چ وی اڄ۔ آئی ڳئے۔ بھائی۔ پاوا پیا۔ کیوں تپا ودے مرا، خیر ہے؟ یار، ریاضی والا استاد دماغ خراب کیتی کھڑے میرا۔ کیوں، کیا تھی ڳئے؟ کل جیڑھے ڳئے، آہدے چار تے ہک پنج تھیندن۔ تے چار ہک پنج ہی تھیندے، غصے والی کیڑھی ڳالھ ہے؟ ہاں۔ بھلا اڄ جیڑھے ڳئے، آہدے ترے تے ݙو پنج تھیندن۔ دماغ خراب نہیں کیتی کھڑا۔ خیر ہے، موٹا گڈا تھی کے ٹردا آندے۔ پتہ نہیں، کل تاں چنڳا بھلا ودا، اے پچھدے ہیں کیا تھیا، کیا تھیا اوئے مرے؟ یار، اڄ جیڑھے میں گھر دے ٻاہروں نکلا نا، ہاں۔ سڑک دے اُتے ݙٹھے میں۔ ہاں۔ ہک چھوہر چھوہر کوں کٹی پئی ہئی۔ اوئے ہوئے، وت کیا تھیا؟ میں ونڄ کے چھوہر دی گریبان چا پکڑی ہے۔ اچھا۔ میں کہ جوان ہے، جوان نال بھڑ۔ بندہ غیرت مند ہی وی موٹو۔ میں تیکوں پہلے آکھیا بندہ غیرتی۔ غیرتی ہے۔ وت کیا تھیا اوندے بعد؟ میکوں کیا پتہ کیا تھیا؟ ہاں۔ بس جیڑھے میری اکھ کھلی ہے، میں ہسپتال آ۔ یار حمزہ، اے جنگلات کیکوں آہدن؟ یار، جنگلات دا میکوں تاں پتہ کوئی نہیں۔ ہاں۔ لیکن اے تاں بندہ ٻیٹھے، پڑھا لکھا معلوم تھیندے۔ ایویں نا۔ پتہ کریندے ہیں۔ لڳدا تاں پروفیسر ہے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ لڳدے تاں سر کہیں سکول دے پروفیسر ہی وے۔ بس تے چھوٹا جیہاں سوال ہے، اگر کوئی ݙسو چا تاں تہاݙی مہربانی ہوسی۔ یار، جیڑھی تساں ڳالھ کیتی نا پروفیسر والی، ہاں۔ کݙاہیں ضرور نہیں کیتا۔ اچھا۔ اللہ عزت ݙتی۔ بندہ پڑھا لکھا ہے۔ پڑھا لکھا معلوم تھیا۔ اچھا، اے ݙسو، اے جنگلات کیکوں آہدن؟ بس۔ ہاں، بس۔ ایہو کوئی۔ ہاں، ایہو کجھ۔ بھیا، جنگلات اوکوں آہدن جیڑھی جنگ لتیں نال لڑی ونڄے۔ ہاں۔ لتاں، ہاں۔ لتیں نال لڑی ونڄے، اوکوں جنگلات آہدن۔ ہم پاگل نہیں ہے بھیا۔ مسیرو، میں ایڈوانس معافی منگداں، میکوں نویں سال دی کوئی مبارک نہ ݙیوے، میں رڄاں تہاݙے توں اڳے پچھے ڄݨا پلیتھوݨ آ تھیا پیا ہووے تے کوئی نہیں پچھدا، تے آخری ہفتے مبارکاں تے معافیاں یاد آ ویندیاں۔